بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا اے دمان ءَ ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک بے و منا دلگوش بے، شمارا دروت و گلیں دراہبات، وش و وشدل و آسودگیں زندے بگوازین ات ءُ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ءُ گل و شادہانی جمبر شمئے سرا تا دیر ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑداریں گوشداروکاں، اے دیوان پہ شما سمبھینتگ و اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ انت۔ مئے گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنکاری ءَ مئے توار ءَ دور و در شنگ کنوک انت مئے انجینئر ہمراہ ہمارے ہردل عزیز شخصیت جو کراچی سے ان کا تعلق ہے، وہ اپنی ڈیوٹی پہ مامور ہیں، شاہد علی براڈکاسٹ انجینئر، ان کے ہمراہ ہیں فرحان، محمد فرحان، جو کہ ہمیں آپریٹ کر رہے ہیں۔ امید کرتے ہیں کہ جب وہ ہمیں آپریٹ کر رہے ہیں تو ہماری آواز دور تلک سنائی دے رہی ہوگی۔ ما اردو ءَ گپ جنگ ءَ، بلکن ما ہمانی واسطہ اردو ءَ گپ جت کہ مئے آواز دور و در روگ ءَ۔ اگر تھوڑا ہو سکے تو ماڈولیشن بڑھا دیجیے گا جناب، تاکہ ہماری آواز دور تک اچھی طریقے سے سنائی دے۔ امید کرتے ہیں کہ شاہد بھائی اور ہمارے بھائی محمد فرحان ہمیں سن رہے ہیں تو آواز کو بھی زیادہ بڑھانے کی کوشش وہ کر رہے ہوں گے۔ چلیں ٹھیک ہے، تو ما ادھر نوں گپ نہ جنیں، نوں ما کائیں ادا وتی تاریخ ءِ بارہ گپ جنیں کہ مروچی جون ءِ ماہ ءِ 15 تاریخ اور روچ مروچی چارشنبے، 2022 ءِ سال و 15 ذوالقعدہ 1443 ہجری انت۔ امید انت کہ شما وش و جوڑ و دراہ و سلامت بے۔ اے روچ ءِ توکا کسی ءَ بوتین ءِ روچ انت گڑا آئی ءَ را ما انگریزی ءَ گوشاں کہ very happy, happy returns of the day، کہ آئی ءَ را بوتن ءِ روچ مراد بات۔ اگاں کسے نادراہ انت و آ اسپتال ءَ انت و آ دارو جاہ ءَ انت، درمان جاہ ءَ وپتگ تحت باہوٹ انت، گڑا آئی ءِ واسطہ ما دعا کنیں کہ گیٹ ویل سون۔ امید انت کہ ہر کس کہ تکانسریں و ہر کس کہ جنجال انت، ہر کس کہ پریشان انت، اے یکیں 45 منٹ یا 50 منٹ ءِ توکا ما آئی ءَ را جہد کنیں کہ آئی ءَ را ما وش بکنیں، آئی ءِ گوما گپ و تران بکنیں۔ بلے چوش کہ مئے دیوانانی مرچی مئے دیوان ءِ مقصد ہمیش انت، مول و مراد ہمیش انت کہ ما گوں شما انٹریکشن بداریں، بزاں گوں شما نزیکی بداریں و شما گوں ما نزیکی بدارے۔ یکے دومی ءِ انٹریکشن ءَ چہ، یکے دومی ءِ گوما سکگ و سکارینگ ءِ عمل ءَ چہ یقیناً، یقیناً مئے اصلاح بیتیں و ما چہ شما چہ بازیں چیزے ہیل گریں، سرپد بیں، سکیں و شما ہم بوت کت کن کہ مئے ریڈیو ءِ بدولت ءَ چہ، ریڈیو ءَ چہ سرپدی بزورے۔ امید ہے کہ شما سرپدی ہم زورے، شما مارا ہم سرپدی دیے۔ چونکہ مئے بازیں نام ما کمائینتا، بازیں جاہ و ہنداں کسے میتگاں کہ ما رویں وتی نام ءَ کہ گریں، گڑا ما زانگ بیں کہ کے کئے انت و کے کجا چی۔ ہمے ریڈیو ءِ برکت انت کہ مارا زانت و مارا اے وڑیں دور و یک، چی گوشنت، پر مڑاہیں نامے مارا بکشاتگی و اے ریڈیو ءِ بدولت انت۔ امید ہے من ہم انچشاں، شما ہم انچش، یکے دومی ءَ گوں لازم ملزوم ایں۔ بلے مرچی ما نقص ءِ بارہ گپ جنیں کہ نقص تاوان شما چی ءَ را گندے؟ نقص تاوان شما کجام چیز ءَ را گوشگ لوٹے کہ ما، بازیں جاگہاں مالی نقصان بی، بلے بازیں جاگہاں مردم ءِ چشیں جسمانی نقصان ہم بیتیں و بازیں ءِ زمین پلگ بی، بازیں ءِ کسیں لوگ و جاہ ہم رونتیں، بازیں ءِ چک و اولاد ہم چرائی ءَ چی سست و سید کنگ بنت و آئی ءَ چی الگ کنگ بنت، جتا کنگ بنت و برگ بنت و بازیں ءِ کشگ بی، بازیں ءِ زمین شتگاں، بازیں ءِ پرپٹ و موٹل و گاڑی ہم شتگاں، بازیں ءِ اے چیزانی روگ ءَ چی آئی ءِ برداشت ءِ قوت ءِ برداشت ءِ توکا یقیناً کمی اتکا، بلکنا آئی ءِ عقلی، اگلی ہما کہ بود و باش انت، آ ہم نزور ترتا، آ گنوک بوتا، آئی ءَ بلکنا وتکشی ءِ ہم بازیں پندل و پلان ہم کتگ انت، بلے ناکام بوتا یا کہ کامیاب و سوبین بوتا، پرچہ کہ نقص یک انچیں چیزے کہ مردم ءَ را یقیناً پکر و سسائی ءِ توکا کاریت انت اور ہمے وجہ انت کہ ہائپر ٹینشن انگریزی ءَ گوشنت، بلڈ پریشر یا بلیک پریشر بلوچی ءَ گوشنت، بلیک پریشر، منی بلیک پیشن منی انچو گوشنت۔ خیر، بلوچانی وتی یک آب و تابے، وتی یک گوشگ ءِ اندازے کہ آ ہمے ڈولا گوشیت۔ جی ہو، چونکہ ما جہد کنیں کہ دود ءِ پدا ما گوہریں دانک ہم کاریں، گوہریں دانکاں ہم شما گوش دارے و شریں وڑیا گوہریں دانکانی سرا ہم عمل کنگ ءِ جہدا کنیں، بلے چوش کہ گوہریں دانک کہ گوشگ باں، ما آہانا ہورت ہورت و بارگ بارگا گوش بداریں، بقول مند ءِ نندوکیں مردمانیا کہ ہیرت ہیرت و بارگ بارگا گوش دارگا چہ مردمارا باز سرپدی رسی۔ گڑا کائیں وتی مروچیگیں گوہریں دانکانی نیمگا۔ مردانا گوشنت کہ علم و زانش ءَ در ببر۔ ہرچی بہ بیت، دنیائی یا کہ نیکراہی، بزاں دنیائی علم بہ بیت یا کہ اسلامی علم بہ بیت یا نیکراہی علم بہ بیت، بلے پہ وتارا سرجمیں علم مزان و وتی علم سرا گرور و تکبر ہچ رنگا مکن، پرچہ کہ تکبر کنوک شیطان انت۔ جی ہو، یا شیطان ءِ برات انت۔ و رشوت انصاف ءَ، توبہ گناہ ءَ، غیبت عملاں، نیکی بدی ءَ، و زہر گرگ اگلا یا عقلا، و صدقہ اندوہاں ہیر بارت و پلیکیتیں۔ بچا اے چیز مارا شمارا گڑا کنگی نہ۔ وتی ورگاں ہلاریں بکنیت۔ جی ہو، وتی ہما کہ شما پروٹینز کہ زورے، سہب سرا ارز بندی کنے، پدا نیمروچا سوارگے کنے، شپا شامے کنے، وتی ورگانا ہلار بکنے و بورت۔ گڑا تئی دعا منگ و قبول بوگ آ بنگیج بیتیں۔ بزاں تئی دعا کسیں قبول بنت و آ بنگیج کنگا بنگیج بنت۔ جی ہو، کسے ءَ چہ کونزگے ءَ چہ جست گپت کہ تو دائما سارت ئے، ہونک ئے، پرچا؟ گڑا پسو ہمے کونزگ ءَ دات کہ آئی ءِ کہ سرجمیں بالاد گوں ہاک ءَ جوڑ بوتا، آئی ءِ کہ سرجمیں بالاد گوں ہاک ءَ جوڑ بوتا، گڑا آئی ءِ تکبر و گرمی ہر دو نبراہیتیں۔ او منی دوست، آئی ءَ را گوشگ ءَ، کئے گوشگ ءَ؟ کونزگ گوشگ ءَ۔ جی ہو۔ ہما سرپدیں مردماں کہ وتی واب گندگ ءِ عمر ءَ واب اش پرشتگاں یا پرشگ ءَ دیستگ انت و پدا وتی پرشتگیں واب و ویرانیں چماں گوں چہ وشیں وابانی گندگ ءَ دور بوگ ءِ جہد ءَ داں پیراں سری اش کشتگ و پرچے کہ ناسرجمیں واب ہم چو شیشگ ءَ پرشنتیں۔ وہدے کہ پت ءِ ساہگ چک ءِ سرا ساہیل مہ بیتیں، گڑا ہما وہدی چک ماریتیں کہ وہدے کہ ترندیں برانز چتور بالاد ءَ سوچیتیں۔ اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ مڑداریں گوشداروکاں، دیوان ءِ توکا یقیناً شما ہم بہر زرت کت کنے، شمئے بہرہ مندی المی ءُ اژدری بیتیں، بلے دیوان ءِ تہا ما دست کپتا مئے دوست ءُ دوزواہیں یک انچیں نام یے، یک انچیں شاعری یے، یک انچیں لبز کماؤک یے کہ آئی ءِ لبزاں کہ شما اشکنت، ما آئی ءَ را جہد کت کہ کمکی کسانکیں ایڈٹے بکنن اور آئی ءَ را ما ایڈٹ ہم کت۔ انور ایرونکی، انور جان ترا ہم ما زوریں، بلے ترا ما کمکے پلے پشت ءَ صبر ہم پرمائیں، بلے ما گوش داریں کیارا پیرل کریم ءَ را، کیارا پیرل کریم ءَ را، کہ پیرل کریم مرے دوراں جہد کنگا انت کہ ما ہمک روچ دیواناں بیائیں اور آئی ءِ شہد و شکل و شیرکنیں گپ و گالواراں کہ ما اشکنیں، گوں علم ءَ پر چکار انت و یقیناً شمارا بازیں سرپدی دیانت و منا ہم بازیں سرپدی دیانت۔ گڑا ما شما درہا گوش دارن ءُ وتی قابل احترامیں استاد و عزت مہابیں استاد ءِ اے جوانیں پربنداں کہ آئی ءَ کماتگ اتاں، منی واٹس اپ ءَ دیم ءَ داتاں، من جہد کت کہ آئی ءَ را ما کسانکیں ایڈٹے بکنیں، ایڈٹ کتاں، گڑا آورتاں ما ریڈیو ءَ۔ گڑا پیرل کریم تئی نام ءَ، انور ایرونکی تئی نام ءَ، پیرل کریم ءِ اے جوانیں پربند کہ گوشگا انت وتی جند ءِ زبان ءَ۔ انشپی داراں گدارے باندا مالا سرگراں۔ باز جوان۔ بلے چونکہ ما مرچی نقصان ءِ سرا گپ جنگا ایں، تاوان ءِ سرا گپ جنگا ایں کہ شمارا چونیں نقصے بوتا، شمارا چونیں تاوانے بوتا، ہما تاوان ءَ شما گوما شیئر کنگ لوٹے کہ آئی ءِ غم شما برداشت نہ کتا اور آئی ءَ شمارا یقیناً تاوان بار کتا اور آئی ءَ شمارا دل تپرکا و دل ترک کتا و شمئے ہوش و سار ءِ توکا کمی اتکا، شمئے پرسنالٹی ءِ توکا کمی اتکا، یا شمئے ہمک روچی زندمان کہ شما گوں جوانیں رنگے ءَ گوازینگ ءَ بوتگ ئے چاگردی دیمروی ءِ ردا، گڑا آئی ءِ توکا اثر اتکا۔ جی، یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ انور بلوچ ایرونکا گپاں سر۔ وعلیکم السلام وبرکت اللہ۔ تو انچو بگو نا گڑا جلوہ دا۔ دیما نرو۔ دیما نرو۔ من ترا گندے گوشی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، تو بگو کہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما ہزار رندا یاد کتا، بلے ہمیشہ بتائیں گار بی بر کجا رو۔ تو بلکنا گھبرائینے، چو چیا کنے؟ نگربائینے، نگربائینے، گار بی بر تو۔ اچھا، ما گھبرائین، ما گھبرائین۔ گھبراہٹ حراب ہے۔ چونکہ ما نقص و تاوان ءِ بارہ مرچی گپ جنگا ہیں، انور جان۔ پیرل کریم ءِ شعر شما اشکت، باز جوانیں شعرے ءَ گندے۔ جی، سک باز جوانیں شعرے ءَ۔ پیرل کریم مطلب یک بلائیں زانتکارے ءُ یک شریں بہتریں انسانے ءُ بندے مارا صد سلام انت۔ جی، جی۔ مرچی گڑا ما گوشن کہ پیرل ءَ ریڈیو ءِ جلوناکیں استال بگوشیں، چون ایں؟ جی، ما اتفاق کناں سر۔ اچھا، ریڈیو جلواناکیں استال کہ مارا دائم ءَ گوش داری۔ او مئے ہم پلہ مرزی ءَ کاں، او مارا گوش داری، مارا حوصلہ داں۔ بلے ما ہمینچو زاناں کہ ما انچو نزانیں کہ دو انچو آزاں۔ او مارا کہتیں سرپدی داں اور مئے استادیں، یقیناً مئے استادیں، او شمئے استادیں، درستانی استادیں۔ آئی شعر منا باز دوست بنت و آئی انداز گفتگو ہم منا سک باز دوست بی، شمارا ہم دوست بی۔ چونکہ مرچی من نقص و تاوان بارا گپ جنگ ءَ، شما نقص و تاوان را چون گندے؟ نقصان چی ہی؟ جی، اصل ما اگہ بچاراں امروز زند توکا انسان دیما وڑ وڑیں ہزار قسم انچیں نقص و تاوان کہتے کہ مردمان مطلب دل تفرقہ کنا، مردم مطلب زندگی آؤں جنجالانی آماچ کنا۔ و یک بچاراں یک نقصان مطلب مال و دولت ہے کہ انسان مال و دولت نقصان بی، باز دل تفرقہ بی و پریشان بی کہ من انچو زر نقصان بوتا، انچو مال نقصان بوتا۔ و جہاں تک ما بچاراں انسان مستریں نقص و تاوان ہم رشتہ نقص و تاوان ہے، پرچہ کہ یک رشتہ یک نقص و تاوان انچیں نقصے کہ یہ نقص و تاوان دو داں کہ زندگی تے دل سرا مطلب ایر بی و تے سجی زندگی تو ایشی بے حال کو نہ کنے، یہ رشتہ نقص ہیں۔ او ما زحمت کو جہد بکنا کہ ما وتی رشتہ کو اچھی مضبوطیں طریقے بداراں و آ کہ مئے مطلب کہ گڑا ہمے رشتہ آنی ما اچھی قدر و قیمتی آن بدیاں، اچھی عزتی بدیاں کہ رشتہ مطلب رشتہ نقص و تاوان انسان ہر بو انسان مستر زندگی مطلب نقص و تاوان ہمیشہ۔ بالکل، بالکل۔ اے رشتہ کہ استیں پرشنتیں تو ایشی ءَ را مستریں نقص و تاوان گندے، بلے ہر ہما چیز کہ استیں نقص و تاوان ایں کہ آئی ءِ گوما مردم ءِ مہر استیں۔ من انچو سرپد بیں و صحیح گوشگ ءَ، اور رشتہانی پرشگ ہم حراب ایں، پرچہ کہ رشتہ ءِ پرشگ اللہ تبارک و تعالیٰ گوشی کہ اگاں یکے جنین ءِ گوما یک و دو و سے و سہن و مہر کہ بیتیں، گڑا آ منی ہرشا ہم سرینی۔ جی ہو۔ جی۔ سر، مطلب ایش کہ تو مطلب یکے گوما یک وشیں وھدے گوازینے، یکے گوما ترا مہر بی، یکے گوما ترا دوستی بی، آئی مطلب روگ، آئی تاوان بوگ، آئی چت و سدگ، اے سکیں بلائیں نقص و تاوان، پرچہ کہ سجیں زندگی ءَ تئی ہما دل ءَ تئی ہما وشی ءَ متاثر کن، پرچہ دانکہ تو زندگی ایشی ءَ بے حال نہ بئے، تئی دل ءِ سرا ایریں۔ آ کہ دولت ءِ یا کہ مال ءِ چیزے نقصان بی، مطلب آ وھد ءِ ہمراہی ءَ وتی ہما ٹپ ءَ پر کنت تو ہما جاگہ ءَ گیت۔ جی بالکل صحیح گوشگ ءَ، لک منت وار آگے گوما ہمراہداری کنگ ءَ۔ ما یک پربندے ءِ نیمگ ءَ رویں، پربند ءَ چہ رند پدا شمئے ٹیلیفون ءَ ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ درسیں ہما کاپر چیر مردماں سلام برسی کہ ما نشتگیں گوش دارگ ءَ۔ ہمے، چلو گڑا ما نوں گوش داریں یک پربندے، او گوشداروکانی ہم نام ءَ ندر کنیں، تئی ہم نام ءَ ندر کنیں۔ اے 5 منٹ ءَ کمکے منا بل ئے، دانکہ من دگہ کارے بکنی، پدا گڑا شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں۔ چے گوشے شما؟ برو سر، اجازت ہے سر۔ ہاں، ہاں، روے ترا اجازت ہے۔ روے گوشی آ تئی راہیں رپتگ و پراہیں۔ بلے ما نہ گوشیں کہ تئی راہ رپتگ و پراہیں۔ فرمائش کتا مارا اے پربند ءِ واسطہ، چہ تربتا چہ نوحان ہدا بخشا، چہ ملانٹا چہ ہمدان آسکانی ءَ، او احمد آسکانی ءَ، عبداللہ آسکانی ءَ، او شاعر سید آسکانی ءَ، چہ دبئی ءَ چہ گشندہ نعیم شواز انت، شاعر سید آسکانی ملانٹی والا انت۔ پہ کلیں گوشداروکانی نام ءَ، لال دیدار ءِ نام ءَ، ولی محمد دشتی ءِ نام ءَ، رحیم ہمراز ءِ نام ءَ، آصف مراد ءِ نام ءَ، رشید ڈنڈاری ءِ نام ءَ، عیسیٰ مراد ءِ نام ءَ، او شوکت حسن بلیدئی ءِ نام ءَ ندر ایں۔ پہ شاعر سید آسکانی ملانٹی گانا ءِ ہاتر ءَ فرمائش کرتہ شہونگ ءَ میر قاسم و سیم ساجل و پد ءَ فرمائش کرتہ چہ ملانٹ ءَ مہران آسکانی و چہ مند ءَ فرمائش کرتہ علی آسکانی۔ دل ءِ پہار چست باں، مالکا یاد کئے، گپ و تران کاپرے آ نند و جاہ یاد کئے۔ دل ءِ پہار چست باں، مالکا یاد کئے، گپ و تران کاپرے آ نند و جاہ یاد کئے۔ بیا تئی دیدار اڑے سر صدا کہ صد برا۔ بیا تئی صد برا۔ لڈگ و کرمان تئی مدام راہ یاد کئے، گپ و تران کاپرے آ نند جاہ یاد کئے۔ دل ءِ پار چست باں مالکا یاد کئے، گپ و تران کاپرے آ نند جاہ یاد کئے۔ بے ترا چو بگوشیں من دلا ساڑین وتی۔ بے ترا چو بگوشیں من دلا ساڑین وتی۔ دل بترا کادمی کے دگہ یاد کئے، گپ و تران کاپرے آ نند جاہ یاد کئے۔ دل ءِ پار چست باں مالکا یاد کئے، گپ و تران کاپرے آ نند جاہ یاد کئے۔ جی شرمندہ گوشداروکاں، ریڈیو تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش یقیناً برمشے و پاد برمشے روت انت۔ بلے شمئے ٹیلیفون مارا پکار انت، 03212551878 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے، گوں ما جڑت کت کنے، وتی شہد و شیرکنیں گپاں دیوان ءِ تہا تالان کت کنے۔ یک ٹیلیفونے گوں ما جڑت ءَ، دیریگیں مئے وامدارے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، سر جی، فرہاد حیات چہ گلشن آباد کیچ تربت ءَ۔ ما و زان کہ تو فرہاد حیات ئے۔ فرہاد جان، دیر انت تو گار بوتگے، آ زمانگ ءَ کہ تو گورکوپ ءَ بوتگے، مارا ڈیلی فون کت، انوں کہ تو اتکگے کیچ ءَ نزیک تر ئے تو مارا ٹیلیفون نہ کنے۔ چوشو کنے شما اے زمانگ ءِ نماسگ؟ جی سر، بالکل تئی گپ بجائیں، گپ شیں کہ ہما ریڈیو ءِ نہ بوگ ءِ وجہ چہ گوشدارگ نہ بی، ہما کسانیں ٹیپ ریڈیو نیست اودا۔ پمشک پروگرام ءَ چہ زیادہ بار زرت کنگا نہ۔ تو ایف ایم بینڈ 90، ایف ایم ءِ سرا تو مارا گوشداشت کت کنے، تئی لوگ نزیکاں ایف ایم 90.30 ءِ سرا تو مارا اش کت کنے، ایئر فون ءَ بجن چو صاف و سلئی ءَ۔ 90.30، 90.3 ءِ سرا۔ 90.3 ءِ سرا۔ اچھا سر، ما گوشداراں و ساری من اے سرپدی نہ بوتا۔ اے نہ بوتا۔ بلے ما ترا اے ہم سرپدی دیاں۔ چونکہ مرچی ما، فرہاد حیات، ما مرچی گپ جنگا ایں کہ نقص و تاوان۔ نقص و تاوان شما چی آرا گوشے؟ آیا سیلاب ءِ آماچیں مردمانا نقص و تاوان بوتا یا زمین جنب ءِ مردمانا نقص و تاوان بوتا کہ آہانی ریہیبلیٹیشن دوبارہ نہ بوتا و آ کہ استیں بدحال بوتگاں و آ تا روچ مروچی لہتیں انگتا بدحالاں۔ نوں کجام چیزا را شما نقص و تاوان گندے و ہما کہ حقیقی نقص و تاوان اے آ کجام اے، ہمائی درگیجے مئے دستا بدیے۔ جی سر، تو باز جوانیں سوالے۔ جی، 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 فرہاد حیات، تئی آواز سست، کاردامیانی مسئلہ جیڑہ است۔ بلے پیداکیں، پیداکیں، گٹو مگٹیں، جی، جی، بیا۔ اشیں کہ ما بچاراں نقص و تاوان، نقص و تاوان اشیں کہ جاہے نوں سیلابی چیزی بوتا، آئی ہما مچ ڈگار و ایدگہ چیز برتگاں، ہما لوگ گوشگ بی، نقص تاوانے گوشگ بی۔ اگہ کسے نون بی، آئی واسطہ اے وَ نقص تاوان۔ جی، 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 ٹھیک۔ شریں، شریں۔ اے ہم نقصے۔ بلے اے نقص ءَ را ما چون ازالہ کت کنیں، چون آئی ءِ کنڈا پورا کت کنیں؟ نوں من نہ ونتا، وہد شتا زوالیں پیراں سری ءَ۔ بلوچاں گوشتا کہ پیریں کپوت رامگ نہ بی۔ نوں ابید چریشیا، نوں ما اے نقصانانی ازالہ چون کنیں؟ دوبارہ ایشانا چون مشین کنڈا پور کنیں؟ جی، جی، فرہاد حیات تئی گوما کنٹینیو بوت کت نہ کنیں، پرچا کہ تئی ٹیلیفون گوش و گاش کنگا، کر و کار کنگا، برے برے کاردامیانی مسئلہ جیڑہ کہ اے وڑا کیت ایں، گڑا ما یقیناً گیش و مانگیش بیں، اور ما کہ گیش و مانگیش بیں، گڑا شمئے آوازا ما اشکت نہ کنیں، مئے گلیں گوشدار کہ ہم اشکت نہ کناں، مئے گلیں گوشدارو کہ اتکا چے گوشی باریں چاران۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، منی نماسگ چے گوشگ لوٹے؟ منا پیرک بگوش ترا چے بی؟ ہاں، جی۔ ہاں، تو منا کہ پیرک بگوش ترا چے بی؟ بے ثواب نہ بے؟ ہاں، ہچ نہ بی۔ ہاں؟ نہ پیرک تو۔ ہاں، چونے؟ پیرک تو۔ اچھا، پیرک ہوں۔ پیرک۔ اوہو، منی وڑیں کسانیں مردم تو پیرک گوشے۔ مزنے۔ ما چو مزن۔ تو مزنے۔ من پیرکی ہوں ما۔ تو منا دل پٹ کو گڑا باندا چین من دیوانا نہیں۔ بلے چلو ٹھیک ہے، بل آہاں بگر ایشی کہ نقص تاوان شو چون گندے منی گوہر۔ سر، من نازش لپانی۔ جی، جی، نازش۔ تو، اچھا سر، نقصان وڑ وڑ کیتے، چوش کہ سیلاب زدہ بباں یا کہ مال دلوتاں کہ براں، ادا کہ اسے ما نقص تاوان گوشت کناں، یک مردم دستا جی کہ اسے واد برو، اے ہم یک نقص تاوانی۔ و زمین جنبیتیں و دگہ مردم ءَ ہما لوگ و ماڑی و مردماں جنداں کہ استیں، ہاں۔ گار و بیگواہ بکناں، اے ہم کہ استیں یک نقص تاوانی۔ جی، جی۔ اے وڑیں نقص تاوان کہ استیں وڑ وڑیں انسان سرا کایاں۔ اس کے بعضی نقص تاوان چی انسان کہ استیں باز برا ختم بھی ہم، کہ یہ سوچ و فکر ہم ان کہ استیں ختم بیتی۔ ٹھیک ہے۔ اس کے ما ہم کہ استیں بعضی نقص تاوانانی آماچ بیتگاں۔ من دو نقص تاوان وتی جندے بارا گوشاں کہ یک نقص تاوان من ہمے بوتگ کہ منی دستا چی کہ استیں یک شریں جوبے ءَ، بازیں جیڑہ و سببانی وجہ چی کہ استیں منی یک استیں جوب دست چتگ ءَ، یک منی واسطہ یک بلائیں نقص تاوانے ءَ۔ دومی نقصان ہمیش کہ من یک کہ استیں یک ٹیبلے زرتگ ءَ، پہ وتی کتابانی واسطہ شوقی ٹیبلے 10,000 کلدار ءَ۔ آ کہ استیں کانچے کہ من دست چتگ ءَ۔ جی، جی۔ نوں ترا سک تورتا۔ سک تورتا۔ جی، او سک، سک باز من تورتگ ءَ، من جی۔ یادداشت نیم گھنٹہ وقت شتگ ءَ۔ اچھا، نیم گھنٹہ واسطہ تو وتارا بھی بیال کتگ ءَ، جی ہو۔ مقصد تو انچو گنوک ءَ گنوک بوتگ ءَ۔ اے وڑ بھی یقیناً بچہ مردم را ہر ہما چیز دوست بھی، آئی نقص مردم را سک توریت، بانک گوہار۔ آئی نقص تاوان کہ بی بی گڑا مردم کہ استیں گنوک بھی کدی کدی۔ گنوک، گنوک بھی۔ اللہ گنوکی چی برکینا تو اللہ کہ استیں سارو ہوش بکنا۔ سلامت باتے بانک سنگینی گوہار آہگے وتی شہد و شکلیں گپ و گالوارانی دیوان تہا براہ جوڑ کنگے۔ بلے ما لوٹیں کسانکیں اوشتے۔ شعر وانا سر۔ شعر تو وانے جلدی شعر۔ جلدی دو بند شعر بی بی پدا ما پربندے ہم، کجام پربند بی بیتیں؟ سر گوں دیوالاں جتا۔ ہاں، تو گوشے؟ کہ کامران دادے؟ اچھا سر، مرچی۔ نہ، مرچی کامران دادے بی۔ مرچی کئی بی بی؟ سبزل بی بی؟ جاڑو کے بی بی؟ مرچی فیض محمد بی۔ ہاں، فیض محمد ہے۔ کجام بی بی؟ رنگا مچا دوست مکن، نیست وفا خوبصورت۔ کاشی مال گور پیچ و تاب کنے، اے وش نے؟ ہرچی، ہرچی۔ جی، جی، یکی دیاں، فیض محمد یکی دیاں، بلے جلدی شعر بوان کہ منا کسانکیں کارے کپتا۔ اچھا، شعر چار بندی، او، چار بندی وانا۔ پہ ترا چیرتگ، پہ تو گم کتگ، پرشت پوشا من گیش محکم کتگ۔ مہر ناسرجمیں یک کتابے بلے، تئی وفاداری ءَ عشق سرجم کتگ۔ سلامت بات۔ واہ، واہ، زبردست۔ یک جستے انگت ترا کنیں بانکیں گوہار۔ کٹ بوت۔ گڑا رویں سوتے نیمگا پدا کائیں گوں شما دوچار کپیں۔ یقیناً گوشگ بی سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اے تسبیح جنگ ءِ واسطہ، بلے تسبیح باز مردم چون حساب کن، کجام وڑا حساب کن، بلے گوشی تو پیچیں تسبیحاں تو حساب کنے۔ ما مرچی نقص و تاوان ءِ بارہ گپ جنگ ءَ، ریڈیو پاکستان تربت ءِ توار شما گوشانی ندر انت و میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگا ایں۔ یک ٹیلیفونے گوں ما جوڑتا، چارن کہ چہ کجا چی و نقص و تاوان ءِ بارہ چی گوشگ لوٹیت۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیف حالک یا سیدی؟ کیف حالک یا سیدی، سیدی من نزانی ایشی ءَ، بلے من ترا اگاں بگوشیں کہ چش چشی پخکڑی دی، گڑا تو نزانے پدا ایشی ءَ، پدا گڑا ما شاں ہما روز ٹھیک ٹھاک اس، جوڑ اس۔ تو انجو نال چائے گڑا ما پدا ترا گوشیں، گڑا پدا دگہ دگہ زبان باں، پدا یہ گڑا مئے گما نہ ٹہاں۔ چے گوشے تو؟ ہاں، او شکری کلونتی بی بی وشتر۔ مرچی اچھا، قصہ ایشے؟ جی، جی۔ نقص و تاوان یکے کہ تئی جند ءِ وتی پرسنل ئیگ نا؟ جی، جی، لال، من ترا یک گپے کم کہ انٹرپٹ کنگ لوٹیں۔ ریڈیو ءِ توار، جی، بگوش۔ ریڈیو ءِ توار صاف و سلہ ءَ شمئے گوشانی ندریں۔ گوات سک تیز، موبائل بھی دگہ وڑ کن، گوں ریڈیو بند بکنی، کار خراب با۔ نہ، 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 ما اے گپا نہ، مچی ریڈیو ءِ توار صاف، ریڈیو ءِ توار صاف ایں، اناں، شمئے کرا ما اے جست ایں۔ صاف ایں، صاف، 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 چو آپ ءَ صاف ایں، ترپگاں چیر کے سنگ ظاہر توک ایں۔ اچھا۔ شر پیرک جان، پیرک جان وش، شر پیرک جان وش حال تو مردا۔ انو بگوش۔ جی۔ بچلوکیں پیرکے نو میتے۔ ایشی تک تو پدا میتے بنا گو گڑا اے چون بی۔ اے ڈول نہ بی نا، منی نماسگ۔ چلو ٹھیک ہے، تو منی نماسگ ہے، قصہ ختم کنے۔ نو ادا کائیں نقص و تاوان بارہ گپ جنے۔ جی، نقص و تاوان درساں چہ مستریں مئے شادی کور نقص و تاوان زانے چی انت تو؟ جی، جی۔ مئے مستریں نقص و تاوان مئے گونڈوانی کہ مرچی ءَ چہ بگر تقریباً 7 سال یا 6 سال زبان قضا مبی اسکول بند ایں۔ پرائمری سیکشن و مڈل دوئیں۔ اے بلائیں نقص مئے علاقے 99% گونڈو ہمدا نشتگاں، کچک کپاس پروشگاں۔ قضا یک یک پتے ءَ وتی پسنی تربت و گوادر ءَ برتہ ترا نہ گوشیں باز کم۔ بلے ہر کس ءَ منی نظریہ مستر مستریں، مستر مستریں ہما ظالم، ہما آخری انتہا نقصان اے مارا بوگا ایں۔ جی، جی۔ باقی فصل جو وتی باغ ما فصلے کشاں بی نہ بی آو لائٹ بی، چلو ٹھیک ہے، وتی فائدے واسطے۔ بلے اے نقصان منی، من لال دیدار ہچ پیما سگت برداشت نہ کنی، بلے من وس نہیں قدیر جان۔ وس ترا نیست ایں۔ بلے ما گوشاں کہ ارباب اختیار داراں، ہما کہ واکدار و اختیار داراں، ہمانی کرا ما شما برویں، اودے کونسلر کئیں، اودے میئر کئیں، چار چکر جتگا ما، اتگیں ڈسٹرکٹ کیچ ءَ اودا تی ڈی سی کرا چار چکر جتا، لیٹر لکھتا داتا، بلے ہچ گوشداروک نے، واہ فریادار اشکنوک نے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، انو تئی اے گپ کسے ریکارڈ بوگا ہاں۔ ما نزدیکی کنے ڈی او ءِ گوما انشاءاللہ زوتاں چہ زوت اے مسئلہ ہر گیش و گیوار کنگے جہدا کنے ریڈیو توسطا چہ، پرچہ کہ شما وتی جیڑہ ہو۔ مسئلہ حل بی بی نا۔ جی، جی۔ نہ، نہ، اے بلاہیں جیڑہ اے۔ اے یکے مسئلہ حل بی بی، باقی سجگیں شر باں۔ جی، جی۔ مستریں نقصان ہمیش گونڈوانی زندگی تباہ و برباد۔ تباہ برباد بیتیں، بالکل جیڑگی ہبرے اور اے جیڑہ گیش و گیوار کنگی ایں اور تعلقدار محکمہ ءِ گوما، ما ڈی او ءِ گوما کسے پرسنلی اے فوٹیج ءَ، اے کسانیں توار بند ءَ، اے کسانیں کلپ ءَ ما رویں آئی ءَ را اشکنائینیں، بلکن آئی ءِ سرا انشپی ما جہد کنیں کہ واٹس اپ بکننے، اور گڑا آئی آ کہ اشکنت کہ بھئی مردمانی لوٹ چی آں، پکار چی آں، وجہ چی ایں، سبب چی ایں، اسکول نیستیں، اگہ اسکول نیستیں، اودے علاقہ مکین، اودے نندوکیں مردم تیار اں کہ یک کمرہ ڈونیٹ بکناں، ہما گونڈوانی وانینگ ءَ بلے ٹیچر دیگی ایں، اسکول پچ کنگی ایں۔ بلڈنگ ہستے، ڈبل آ بلڈنگ، بلڈنگ ہستاں، پرائمری سیکشن ہستے، مڈل ہستے، ہاسپٹل ہستے، نا ڈاکٹر یل دے انگا دوریں گپ، بل منی جان تا خیال مستر نقصان گونڈوانی۔ جی، جی، بالکل، اے بلاہیں نقصان ہے۔ نہ، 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 اے بلاہیں نقصان ہے۔ نقصان در حقیقت ہمیشہ ہر چیزے کہ ہما مردم را دوست بی، آئی ءِ سدگ، آئی ءِ پرشگ، آئی ءِ گار بوگ، آئی ءِ بیگواہ بوگ، ایشی ءَ را ما نقص گندیں اور اے نقص ءِ ازالہ کدی پورا بیتیں، ما زانت کت نہ کنیں۔ بلے اللہ کا درستانہ کسے نقصان ءَ چہ، تاوان ءَ چہ برکینا۔ جی۔ برکی، برکی۔ بلے باقی یک چیز ایش کہ آ نقصان من جند نقصان نہ کا۔ انو درندہ ادا مئے کرا سیلاب بوتے، یک رندے ڈیم ترکے، یک رندے سیلاب، موتی باغ انچو بنائے تو بیا پجے نہ یارے۔ جی۔ بنے تا بنی پیسہ سرا بنگا۔ ما باقی یہ گونڈوانی زندگی تباہ برباد بوگا، یہ وقت پدا دوبارہ نہ یار۔ ما وہ نہ دیستا تی باغا ما چون پجے نیاری۔ بیا تو۔ ٹھیک ہے، تو باغ سلام آ رہا جاتا۔ انشاءاللہ زندگ میں گندگ میں۔ مکان۔ آ بری مات کن تو منا وسلام نہ جا باغ۔ خیر، وش وش دل باتے، سلامت باتے، لک منت وار، لال دیدار کہ استیں یک جیڑہ ہے بارہ گپ جنگا۔ او جیڑہ بالکل ہمیں ڈولا کہ ہر ہما چیز جیڑہ جوڑ بیتے، آ جیڑہ کہ استیں نقصی تاوانی گونگا زانگ بیتے۔ جی، وش دل باتے۔ جی، جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام، واجہ پیرل کریم منی نزاں۔ سلامت ببات، تی مہر سلامت بباتاں۔ درساں چہ ساری تی لک منتوار کہ تو مارا بلائیں یک عزتی ء گوں ما گوں ریڈیو ء توکا ہوار کو۔ نا، اور بالکل۔ منی کرا چوشیں لفظ نہیں کہ من تئی شکر ادا بکناں، تئی مہرانی، تئی یاد کنگ ءِ، تئی عزت دیگ ءِ، لک لک منت واراں۔ اے شمئے مہراں کہ مارا ٹوہیناں، شمئے مہر سلامت بی، گڑا مارا درد نہ رنجیناں۔ پیرل کریم صاحب، من جہد کو، من کسانیں جہدے کت کہ آئی ءَ را اصلی دروشم ءَ ایر کت و پدا من گسیں ساز، بیک گراؤنڈ سازے گوں ما ایر کتگ ءَ۔ یقیناً تو گوش داشت ءَ ترا دوست بوتا۔ جی، جی، من گوش داشت، منی دل گلا بال بو، من باز وش بوتاں کہ ریڈیو پاکستان ءَ پیرل کریم ءَ را اے وڑیں عزتے قدیر واحد ءِ ذریعہ چہ رست۔ نوں تو زانے؟ باتاں منا درد نہ رنجیناں۔ جی، جی، بلے نوں ما زانے، ما ہمے ٹکر ءَ بہا کنیں، اگہ تو بہا زورے من ترا بہا دئیں۔ ما وت ہر قیمت ءِ بند، منہ مانگی رقم دی جائے گی۔ منہ مانگی رقم دی جائے گی۔ اچھا، سلامت بات ئے واجہ پیرل کریم صاحب۔ پیرل صاحب، مرچی ما یک ڈسکشن کنگا ایں، یک چیزے بارا جیڑگا ایں کہ آ جیڑگ نقص ایں، تاوان ایں۔ در حقیقت نقص چی ہی؟ مارا ہمے پٹگی ایں کہ نقص کجام چیزا را گوشاں؟ ہر چیزے کہ تئی دستاں یا چی دستا تی بروتیں، آئی را نقص گوشاں۔ شر۔ اولی ایشی کہ درساں تو ساری اگر کسی ءَ وھد ءِ قدر نہ کتا اور وھد آئی ءِ دستا شتا، گڑا ادا مستریں تاوان آئی ءَ را رستا۔ واہ، زبردست۔ اور دومی تاوان ایشی کہ رشتہانی، مردماں کہ وتی رشتہانی حیال نہ داشتا، رشتہ و وتی مطلب پیرنٹس یا عزیز و اقارب کہ استاں، فیملی ءِ تمام کجا یا مردمے قدر نہ کتا، یا مہر و دوستی نہ داتا، آ چہ وتی فیملی ءَ، چہ وتی کسے سیاد و وارثی ءَ سستگ و دور داتا، دومی مستریں نقص آئی ءَ را اے رستا۔ واہ، بالکل، بالکل۔ پرچا کہ تا مردم کسے وقت ءِ قدر، وقت کہ دست دارو نا، انسان ءِ مستریں طاقت وھد ایں۔ انچو کہ گوہر نازش گپ جنگانا کہ منی مطلب جواب دستا شتا تو بوتکا کسے آئی ءَ وھد ءَ ہمراہ داری نہ کتا۔ بالکل، تو آئی ءَ بالکل۔ چچکیں بلائیں تاوان رستا۔ بالکل، تو جابر درستاں چہ ساری ما اے بچاراں کہ ما وھد ءَ را وتی دستا چشیں روگا میلاں کہ آ مارا مطلب بلائیں تاوان باری بکن۔ تاوان باری۔ دومی کہ ما وتی ہما رشتہانا کہ مئے ہما رشتہ استاں لوگانی تہا، خصوصاً کہ استیں مات و پت۔ اے دو انچیں رشتہ انت، اگر ایشانی زندگی ءِ تہا مارا قدر و قیمت نہ بوت، یا ایشانا خدا نخواستہ ما پشتا چنڈت، گڑا اے نقصان و تاوان تا ما زندگاں مئے اے جاگہ پر نہ بیت و اے خالی ایں۔ بالکل اے حالی ایں۔ اور مات و پت زند ءِ توکا یک رندے رساں، بلے مات و پت گندے زند ءِ توکا چہ شتاں، من تو آئی ءِ قدر نہ کت، گڑا اے نوبت دوار نئیت ایں، بلکنا چک ءِ بدل چک ایں، بلے دوار نئیت ایں۔ ہاں۔ چدو مستریں نقصان چی بہ بی؟ جی، جی۔ چدو مستریں نقصان چہ یک مردمے را مالی نقصانے بی، مالی پرشی، مال ءِ بدل کیت۔ چونکہ واجہ لال دیدار گپ جنگا ماشاءاللہ ڈولداریں اندازے ءَ۔ بلے، بلے۔ یک منی بان سیلاب ءَ برتا، بلے تو بیا بچارے تو پجہ نیارے کہ سیلاب ءَ برتا یا نہ برتا۔ نہ برتا۔ اے نقصان پر کنگ باں۔ پر کنگ باں۔ ہما نقصان مارا تاوان بار کناں، دا کسے مارا سک باز گمیگ کناں کہ آہانی جاگہ خالی ایں اور تا حیات کسے آ جاگہ پر نہ بی۔ بلے، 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 ٹھیک ہے۔ راست گوشے، بالکل، 100 درصد راستاں پیرل کریم صاحب۔ آہگے گوں ما جوڑگے۔ منی جند ءَ را ہمے تاوان رستا۔ بلے۔ منا اے تاوان رستا کہ مطلب منی مکہیں مات و مدر قبلہ پتا کہ وقتی چہ دنیا سفر کتا۔ بلے۔ تو مرچی ما وتی لوگ ءِ ہر دریگ و ہر کونا و ہر دمگ ءَ کہ چاراں، ما آہانی آواز اش نہ کناں، آہانا نہ گنداں۔ تو منا مطلب اشیں درستاں چہ مستریں تاوان منا ہمے رستا و کہ مرچی منا اے کمی محسوس بوگا انت۔ بالکل، آہانی شوہازا یقیناً لوگ و دریگاں ما کنیں، آئی شوہازا ما ہما جاہا کنیں کہ آ جاہا نندوک بوتگاں، مارا پنت و سوجش داتا و آہانی مارا یاد یقیناً کیتیں کہ شپا بے حرام بوتگاں، پہ مئے واسطہ سیاہ دل بوتگاں، آہانی کٹ و کمائی بدولتیں کہ مرچی ما انچو مزن بوتگیں، رستگیں و چک و چلانگا کپتگیں۔ جی، جی، لک منت۔ پدا یک مستریں تاوانے نودربرانی، منی پیغام ہر کس کہ مارا گوش دارگا ایں نودربرے۔ بلے، بلے۔ مستریں پیغام ایش ایں نودربرانی واسطہ اگر مرچی آ مہ واناں، شریں انسانے وتارا جوڑ کنگ ءِ جہد مہ کناں دوران وانگ ءَ۔ اور باندا کسے اے وھد آہانی دستا روتیں، گڑا آہانی کرا بغیر پشومانی ءَ وھدیں، بغیر افسوس ءَ وھدیں آہانی کرا ہچ نہ بچی۔ تو لہذا مرچی کسے وھدیں قدرا بکناں، بواناں، باندا شریں انسانے جوڑ بوگ ءِ جہد و کوشش بکناں کہ اگر نہ وھد مرچی انچو تیزیں، اگر وھد ءِ قدر نہ بو، وتارا وھدا گوں ہمگرنچ نہ کو، گڑا وھد ترا ہمینچو ٹکر کن کہ پدا رندا گڑا تئی ٹکر حساب کنگ نہ باں، تئی چنگ و نزارگ و یکجاہ بوگ سکیں گرانیں گپے بیت۔ دروگیں گپے بلکن بیتیں۔ لک منت وار آہگے گوں ما جڑگ ءَ وتی شریں گپانی درشان کنگ ءَ۔ لک منت۔ سلامت ببات ئے، چہ منی نیمگ ءَ چہ ترا یک رندے پدا تئی لک منت واراں، ترا منی نیمگ ءَ پرمہریں سلام۔ وش دل اور چہ تربت ءَ شاری گل تربتی ءَ را لکانی کروڑانی سلام سر ببات، واجہ لال دیدار ءَ را، عارف جان ءَ را، فرہاد حیات ءَ را، جی۔ نصیر اللہ بخش ءَ را، جی، جی۔ اور نسیم سبزل ءَ را، جی، جی۔ اور واجہ ایاز حسرت ءَ را، ہر کس کہ منی آواز ءَ گوش داریں، چہ کلگ ءَ سہراب بلوچ ءَ، لکاں لک سلام کہ بیگاہ وش بات، امروز مراداں بات، یاد کنگ ءَ باز باز منت وار، سلامت بات۔ وش وش دل بات۔ وائنڈ اپ بوت، ہمے ٹیلیفون ءَ چہ رند ما دگہ ٹیلیفون بلکن ہوار نہ گیجیں۔ ایشی سبب ہمیش انت کہ کلوہانی واسطہ بازیں مردم کسیں زہر گرنت کہ شما مئے کلوہ نہ وانے، شما مئے میسج نہ وانے، گڑا ما چون میسج بکنیں؟ جی او دراج بریں پیغامے مئے بانکیں سنگینی گوہارے اتکا، ما وتی فون کتا بند نوں فلائٹ موڈ ءِ سرا۔ نوں ٹیلیفون ہم شما کت نہ کنے، بلے شما کلوہ ات کت کنا۔ نوشتہ کنت بانکیں گوہار شمع مسکین۔ خالد جان، شمع مسکین ءِ لہتیں زنگ و شکایتاں کہ شما 8 تاریخ ءَ مراگش ایر نہ کتا و دگہ یک روچی ءَ مراگش ایر نہ کتا۔ خالد کندگ ءَ کہ منی دستا چہ ریکارڈنگ بوتا خراب۔ نوں ما پمیشکا آ مراگش کسیں یوٹیوب ءَ ایر کت نہ کتا، اے ریکارڈنگ کپ و لب بوتا، بلکن خالد ءِ وجہ نہ بوتا، برے برے سسٹم خراب باں، گڑا آ ریکارڈنگ کسیں خراب باں، پرچہ کہ اے ہما ٹریک آں، ٹریک کسانکیں غلطی بہ بی یا بجلی ءِ روگ و آہگ ءِ سبب ءَ، اے ہم بوت کت کاں۔ امید انت کہ شما دلا نہ کنے۔ ہرچ مراگشے کہ است بی ما آئی ءَ را لازم اپلوڈ کنیں۔ مئے جہد برجاہ کہ ما گیشاں چہ گیش مراگش کہ کنیں، آہانا ما یوٹیوب ءَ اپلوڈ بکنیں۔ و تو دیمترا تو دعا کنگ ءَ تو گوشے کہ مرچی پیر و کماش بہ باتے۔ اچھا، دعا انت کہ پیر و کماش بہ باتے، چک و نماسگ و کڑاسگانی دیما بہ باتے۔ و آمین ثم آمین، دو دستاں کہ تو چست کتگ ماشاءاللہ۔ و مرچی میان استمانی روچ درگتا کماش و بزرگانی روچ دارگ بوگا انت۔ اے چون گپے؟ مرچی نہ انت کم از کم خالد، اے اکتوبر نہ، منی نزاں اکتوبر ماہ کے کم کی شرط تو بچار تو رد ونتا، مرچی جون ءِ 15 تاریخ انت چون؟ مرچی جون ءِ 15 تاریخ کماش نہ کتا، کماشانی روچیں۔ من انچو یاد انت کہ اکتوبر ءَ کیت انت۔ بلے ہیر تو لکھتا، ایڈوانس ءَ لکھتا۔ تو گوشے کہ میان استمانی تکا پیر و کماشانی روچ و بزرگانی روچ دارگ بوگا انت۔ اے ہما ہستی انت کہ اگاں مئے کماش ودی مہ بوتین انت، گڑا ما ہم اے دگنیا ءَ چم پچ نہ کتگ ات۔ و اے ہماہانی برکت انت کہ مروچی مارا اے دگنیا ءَ سیل و سواد ءِ موہ رستگ۔ و گوشنت کہ پیریناں چادرے لمبا بنت و بچار مردم و بندگی ازبابے نہ انت کہ آئی ءَ را کہ ما کوپگ ءَ بکناں و ببندن و گرنچی ءِ توکا، اے و بوت نہ بوتگیں یک گپے۔ بزاں گپ ءِ مول و مراد ہمیش انت، اے بتل ءِ مول و مراد ہمیش انت کہ پیر و کماشانی گپانی سرا عمل بکن۔ گڑا ما جہان، ہما جہان ہستیں و سوبین و بیں۔ بلے اے زمانگ ءِ سد ءِ تہا چی یکے وتی بزرگاناں پنت و سوج ءَ بزورنت و اول ما وتارا بگوشاں کہ منی واجہیں پتا، منی واجہیں پتا دنتان دم جتگ۔ و آ مردم پیر بوتگ، بلے دنتاناں درد ءِ نام نہ زانتگ آئی ءِ دیمیگ ءَ۔ ٹھیک ہے۔ و من سک پشومان بوتگاں کہ پرچا کہ اے دم ءِ جست نہ کتا۔ اگاں من وتی واجہیں ابا جان ءَ را اے جست بکتیں، مرچی من پریشان نہ بوتگ اتاں کہ منی جند ءِ دنتان درد کناں، بلے نوں من چون بکنیں۔ جی ہو۔ بہرحال تئی میسج ءَ کنٹینیو کت نہ کنیں، دراج برنے، من جند ءَ توسینی نہ بس۔ اے ڈولیں دراج بریں پیغام شون کنے، گڑا پدا آدگہ مردم زہر باں۔ ٹھیک ہے۔ مارا قمر بدل چہ پسنی ریک پشت چہ یاد کنگ ءَ ریڈیو کلب ءِ جان و جگر ساہ کپ ساہ بدل قمر بدل وش اتکے دیوان ءَ، پیرل کریم ءَ را تو گوشے کہ مئے استاد انت تو آئی آواز مشک و مئے دل باز وش بوت۔ و منا پونے بکن گوں منی نمبر نہ لگی۔ اچھا، پیرل کریم صاحب گوشی کہ نمبر لگتا جگر۔ و دشت رگے توڑ بازار چہ منی بانکیں سنگینیں گوہرے کسانکیں بانکیں گوہر کوثر کریم گوشی کہ سلام لالا قدیر واحد، چون ئے تو جوڑ و وش ئے؟ پدا ادا زانے چی گوشی؟ مہر جان مہر، مہر جان مہر گوشی منی سر انچو کشک دنگ دے، اے ٹائم میسجانی ٹائم ءَ کہ فون بکن۔ جی وعلیکم السلام۔ اول سرا من شیخ، بلے بس رکن، من شیخ ترین بس رکن ہستاں۔ جی جی شیخ جان، تو وش ئے، تو ڈڈ ئے؟ وشیں برابر، تو حال برے؟ وش برابر۔ حال وشیں، ما انو دی یک مورے ءَ را ٹرکے گونا ٹوچنے کتگا، حال ہمیشیں۔ باوری گپے؟ ہاں؟ انا۔ انا نہ گندے نا۔ شیخ جان، شیخ جان، لک منت وار، یک منٹ پش کپتا، تئی آہگے گوما ہمراہ داری کنگے، لک منت وار شیخ جان، مئے گوما ہمراہ داری کنگا۔ 2 منٹ خالد جان پش کپتگا، تو 1 منٹ اشارہ داتا، بلے شر کتا تو داتا، تو چہ پروگرام خراب مبی۔ جی او ثنا گل چہ تربت کیچ چہ گوما ہمراہ داری کنگا، مہروانیں برات گوشیں قدیر واحد تو چون ئے جوڑ وش ئے، بالکل وشیں قدیر۔ دیمترا گوشیں کہ تئی طبیعت چون ئے، مراگش دلکشیں۔ سر تئی سرحال باز جوان انت و زند ءِ نقص و تاوان سک باز انت۔ اگاں یکے تئی رشتہ نقص و تاوان بدنت، گڑا اے نقص یک بلاہیں نقص و تاوانے گوشگ بیت۔ بالکل صحیح گوشگ ء۔ سر ماشاءاللہ تئی آواز سک باز صاف ایں و مئے کرا پیداک ء مہر جان مہر، اینڈ پریدہ مرچی گوں سری کلگ ء نشتگ ورکوپ ء مارا دلگوشاں، شمئے لک منت وار۔ بانک بانی تئی میسج کلو انو اتکگ 3 بج 59 منٹ ء۔ بانک بانی گوشیں کہ قدیر جان مدام سلامت بات ئے، نقص وڑا، نقص کجام وڑا کیت ایں، ما بچاریں کہ انسان ء جند ء توکا نقص کیت ایں، ما دلوتانی ہم توکا نقص کیت ایں، مارا دلوت مئے نقصان باں، مئے ہوش و سار کسے روت ایں۔ جی، سلامت بات ئے۔ من نزاناں دیمتر منی ہیال تو گوشگ ات کہ شانتلیں قدیر جان۔ جی، نور تجابان ء چہ دیوان ء دوست دارگ ء گوش دارگ ء لک منت وار، صالح وفا را سلام دیگ ء، انور ایرونکی تئی ہم لک منت وار دوست دارگ گوش دارگ ء۔ ما لوٹیں چہ شما چہ پہلی وتی نقص و تاوان ء چہ ما دعا کنیں کہ شما برکات ء اور دگر ء را ہم نقص و تاوان دیگ ء جہد ء مکن ات، بلکن نقص و تاوان تئی اصلی ایش ایں کہ تئی اعمالانی نقصان۔ گوش داریں حالاں، اللہ ء گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔